نظم آهي هڪ ان عنوان سان ته اها ئي تون آهين. اها ئي تون آهين نهارڻ ۾ ساڳي نشيمن نرالي نرالي اها ئي تون آهين هلڻ ۾ حيا ٿو هراسان حويليون ڪري جتي چار جهونڪا ٿا پردن ۾ پڌر پار سمجهن سوايو اتان کان نظر جو نهوڙڻ ۽ اندر کي ولوڙڻ اواجب، هي الهاميل لکين جي ڪا عادت اياڻي ته ناهي مٺي، هي تو اپسرا جي اچڻ جا سوين خواب کوٽي کڻن ٿيون. ها تون اها ئي، جنهن لئه جهومڻ جڳن کان ڄميو هو، جنهن لئه عرش اتهاسيء جون عليل بارشون وسايون وڃي، هي ابهم وفائن جي نغمن جون بيمار ڳالهيون اڌوريون، آ سورن جي سمنڊن ۾ لهرن جي شورن سان ساڳيون، ڪن دردن جي ٻيٽن ۾ مرندڙ ۽ سڙندڙ سانڍيل اکيون، جنهن جي اشڪبارين جي انتهائن جون غضب يادگيريون، هن عاشقي جي ٻانهن ۾ پاتل چيل چپڙن جا چاهه پکڙيل، هو پراڻو ڪوها دلفريبي الفتن جو ڇاهه رندڙ اڃا. هو پراڻو ڪوها دلفريبي الفتن جو ڇا هو رلندڙ اڃا آ تصور جي ڪاڳر تي ساگر جون سانورايون سوين ۽ وڇوڙن جون ورتل ڳوڙهن سان هو بانورايون سوين هي ناسي پشم جهڙو سمورو خيال ئي اداسين ۾ آهي جنهن جي بدن تي نڪور ها تنهنجون وکون سڀ وڃايل. سي اجنبيت جي زخمن سان ائين ئي پڌريون رهيون هن، تو سوا ڪنڌ بنجي، قهر بنجي سڀ نگريون رهيون هن. تو سوا ڪنڌ بنجي، قهر بنجي سڀ نگريون رهيون هن. تون پوپٽن جي نصيبن تي غزلن جا چپڙا نه رک مگر تنهنجي زلفن جي ڪارين گهٽائن جي سڳنڌ کي اڄ به ۽ تنهنجي نشيلي نرملي بخملي بدن جي خوشبوء کي ڏس ته ڀؤنرا ڪڏهن ۽ ڪٿي به وساري سگهن ئي نٿا. واه واه. ها تون اها ئي ته آهين دلربا، حسينا ۽ حيرت حياتي سندي، جنهن جي مخموري جي لڏندڙ تپشن شعاعن ۾ جانا، منهنجي جوڀن جي اذيتن سنديون سڀ حسرتون اڏيون، ڪن جوڙن ۽ ناتن جا پهلو جياپو پيا ماڻي وٺن ڪين. ها تون اها ئي ته آهين حورن جي لشڪر سان سنواريل، ڪنهن ڌڙڪندڙ يڌ جي مبارڪن ۾ موهيا ۽ موجود جانم. ها تنهنجي نيڻن جي وشالتا ۾ منهنجو ته جنمن کان پنڌن ۽ سڏن جي قرارن جو ڄڻ ڪو قافلو قيد آهي. تون گلن جي چاهتن جي پڻ انوکي صدا به ته آهين، جنهن سان منهنجي من جي احساسن ۾ اجهندڙ اهو مدهوشي ۽ خماري جو ڪو قد ئي ته ماپي وٺين ٿي سڄو. ها تون اها ئي جنهن جي ٽهڪن جي ٽڙندڙ گلابن جا سوين رنگ نرالا صبحن کي مرڪائي ڇرڪائي وجهن ٿا. ها تون اها ئي منهنجي بدمست وکريل سوچن کي ميڙي هن ڪڪوريل ڪائنات جي حسين پهرن جي پارن سان شاعرن جي کڻي خوشبو نظمن جا جوڙا ارپي وڃين ٿي. جن جي رنگن ۾ ندين جي ڌڙڪڻ ۽ سهڪڻ جا سوين ڪي آواز بي قراري جي ڀاڪرن سان ويڙهي ڇڏين ٿا. ها تون اها ئي، اها ئي، اها ئي تون آهين او جانم، او جانم، او جانم. جنهن جي جهرڪندڙ جوڀن جي مستين جي بستين ۾ فطرت جي سموري نرالپ هئي نپوڙي وئي سراسر سراسر ياقوت نيلم نگن ۾ نڪوريون ننديون ٿي ويون وري پوء وڻن کان ولهاريون وٺي سنديون ٿي ويون اهو ديپ روشن رڳو دل تنهنجي جو هو پاسو بڻيو جتان روح آيو اتان کان ته خالي اسان ٻڪ پنهنجا وتا. جتان روح آيو اتان کان ته خالي اسان ٻڪ پنهنجا وتا. حسينائون هرڻ هيج ڪي لام وانگين حجابن هنڌايون مگر تون شرابن جهڙي منجهيل شاعري جو ڇمڪو. جتان ٿي وڃين بس النبا اچاريو اٿاريو وڃين ٿي. ها تنهنجي ڳهر جون ڪي ڳالهڙيون ڳچ آهن سچ آهن. هي اڀارا اوس اوجهڙ ۽ مون ۾ متل تنهنجا مچ آهن. ها عشق آشائن اندر سپنن جي سيرتن سنديون پڻ ڄڻ جذبن جي او زمينن تي چونڊيل هو گامزن رڳو ڪن رولاڪ روحن جي بي ترتيب ڪهاڻي رلي ٿي ڪنهن رڃ ۾ تپندڙ هر تنها آس the ساڻي رلي ٿي جنهن جي سڏڪڻ سان لهو جون ڪٿائون سموريون رتاهون راهون ڇا لکجن حالتون بلائون سموريون ۽ ٿڌڪارن ۾ مئل ٻارن جي لاشن جي رواجن جيان خوابن جي پينگهن ۾ لڏندڙ ڪا پياسي ۽ اڪيلي خوابن جي پينگهن ۾ لڏندڙ ڪا پياسي ۽ اڪيلي راتين جي ڪاتين سان ساهه جي ويساهه جي اها ڀٽڪندڙ بدن جي شعلن سندي اها حياتي ڪنواري مزارن تي چاندني جي رقصن ۾ ڳرندڙ ڇاتي ڪنواري ۽ مرڪن جي بابن ڪتابن جون هو الماريون زنگيل سانجهين کان پوء سڀ رستا وساري ڇڏيندڙ ننڊون ڪا موسم اڃايل ستارن جي نڌڻڪائي جو چهرو ۽ اڪثر امبر مان عجوبو ٿي اچڻ ۽ اڪثر امبر مان عجوبو ٿي اچڻ تنهنجو اجايو اتي رڳو وهم ورتل سڄو درد اگهندي ڪٺل دلبري جا ئي ڄڻ بي ڪفن ٿي اٿيا ڪيڏا ستمگر قصا هو سمورا هو اکين جي اخيري ۾ اوتيل ڊگهي موج وانگر ڪٿي ها پنهنجي سفر جي پڄاڻي سفر ۾ رڌل ئي رهي آ. هو اکين جي اخيري ۾ اوتيل ڊگهي موج وانگر ڪٿي آ پنهنجي سفر جي پڄاڻي سفر ۾ رڌل ئي رهي آ جنهن جي پيرن جي سختي جو انديشو سٿي ڪونه سگهبو جنهن جي دردن جي زخميل نينهن کي ڪٿي ڪونه سگهبو جنهن جي لڙڪن ۾ پسيل دلربائي جا چولا سڏڪا به آهن جنهن جي اميدن ۾ عاشقي سندا رولا سڏڪا به آهن، اهو ئي تسلسل جو پيرو ها کڻي تنهنجو نالو اچي ٿو. اهو ئي تسلسل جو پيرو ها کڻي تنهنجو نالو اچي ٿو، اها ئي تون آهين، اها ئي تون آهين ماٺ جي ڪا پري. جنهن جي اميدن ۾ عاشقي سندا رولا سڏڪا به آهن، جنهن جي لڙڪن ۾ پسيل دلربائي جا چولا سڏڪا به آهن، اهو ئي تسلسل جو پيرو ها کڻي تنهنجو نالو اچي ٿو، اها ئي تون آهين، اها ئي تون آهين ماٺ جي ڪا پري. ڪنهن مظلوم فاتحن جي ٽولي سان اٿندڙ خوشي يا ڪنهن فجر ويل جهڙي ڪا صحرا جي اڻ تڻ آهين، هوائن گهٽائن جي گونگهٽن ۾ لڪل مٽي جي حقيقت، ڪن رسمي ها ذهن جي ضد ۾ ذرو ٿي ذري جو مٺي، فتويٰ جي گهيري ۾ آندل تاريخ جي گهٽي جي حقيقت، هوائن گهٽائن جي گونگهٽن ۾ لڪل مٽي جي حقيقت، لڪل مٽي جي حقيقت. مهرباني. ڪمال يار.